مارا سوپ ورگ ءَ نرسی، جیپین ءِ توکا مردم سوپ ءِ گوما جان شوداں۔ تو چو سہی ئے جیپین ءِ توکا ٹریفک لائٹ نئیں، گرین ءِ جاگہ ءَ بلو لگتا، پرچا لگتا؟ من شمارا گوشنگوں، انو تک مئے چینل سبسکرائب نہ کتا تو پلیز سبسکرائب بکنے، پرچا کہ فلم اسٹار یکے۔ من شمارا گوشنگوں 10 فیکٹس جیپین ءِ بارہ ءَ شما بے اش نہ کتگاں۔ تو let's start. Number 10، ما شما سوپ ءَ ورن ءِ، ورگ ءِ واسطہ تھنا یوز کن ءِ، بلے جیپین ءِ مردم سوپ ءَ ورگ ءِ ساتھ ساتھ بھی مردم جان بھی شوداں۔ ما اشکتگ کہ ہوٹ اسٹیم بات استیں، کول ڈوم بات استیں، بلے جیپین ءِ توکا نوڈلز بات استیں۔ حیرانی ءِ گپے نا۔ نمبر 9، تو زندگی ءَ کٹگ ای شیپ ءِ توکا دیستا؟ نیستا نا، ای حیرانی ءِ گپے۔ بلے من ترا چلو یک کٹگی گریں اور من ترا بگوشی کہ تو پریج ءَ ایری کن۔ تو چون کنے؟ اور سر کارچ کارے برے توکا چی پدا نو ایری کنے۔ بلے جیپین ءِ توکا کٹگا کارچ مارچ نیاراں، ڈائریکٹ ایری کناں۔ پرچا کہ کٹگ ای شیپ ءِ توکا۔ یک مردی ءَ دماغ جتا، کٹگ ءَ جو یک چیزی ءِ توکا مان کتا اور ای کٹگ کو مزن بوتا، پدا ہمے شیپ ءَ در اتکا اور گندگ ءَ بھی وش لگی جو ای ٹائپ ءَ شما انو گندگ ءَ اسکرین ءِ سرا۔ اور دگہ بھی جو ڈیزائن کٹگ بھی اود ءَ شمارا ملتی۔ ای مرد ءَ بلائیں دماغی جتا، ما وا زندگی وڑی نیستا۔ نمبر 8، اگہ تو بے روزگار ئے، گڑا تو کار کنگ لوٹ ئے جیپین ءِ توکا، تئی واسطہ یک وشیں کاری ہستی۔ تو زانے جیپین ءِ توکا ریل ہستے، ریل گاڑی نا، ای وڑی انچی یک عجیبی غریبی کاری ہستی کہ پیپل پشرز جو ہستیں، ٹرین ہستیں نا، ٹرین وھدے کہ پل بوگا بی گڑا لہتے مردم بچاں، گڑا ایشانا دھکا بدے اور ٹرین ءِ دپ چو بند بی، گڑا تئی کار ہمیشیں۔ ای عجیب و غریبی کارے، تو زندگی ءَ اشکتا، جھلا کمنٹ بکن۔ نمبر 7، تو اگر ریل ءِ سرا اسکول ءَ روئے، گڑا ریل تئی اگر لیٹ بو، ڈیلے بو، گڑا نو ظاہر ہے ترا اسکول والا ءَ سزا دنتی، لٹ بھی جنتی، بلے جیپین ءِ توکا ای وڑ نئیں۔ تو زانے پاکستان ءِ ٹرین چچو گھنٹہ لیٹ باں؟ 2 گھنٹہ تقریباً ڈیلے بنتی، بلے انڈیا ءِ ٹرین جو ہستی 53 منٹ تقریباً ڈیلے بنتی۔ امریکہ بھی سسٹم ہستیں، امریکہ تقریباً 49 منٹ ڈیلے بنتی، بلے جیپین ءَ ایشی چی الٹ ایں، تقریباً 54 سیکنڈ ڈیلے بیتی۔ اگر پدا بھی لیٹ بو، گڑا ترا چونکہ رسیدی داں، اگر تو اسکول ءَ روگا ئے، گڑا آ دا رسید ءِ توکا لکھتا کہ ای ٹرین ءِ غلطی، پرچہ کہ ٹرین ڈیلے بوتا، ای لیٹ ایں۔ اور تو اسکول والاں پیش دا، ترا ہچ نہ گوشی، پرچہ کہ آ زاں کہ ای ٹرین ءِ غلطی، ای وا لیٹ نہ ایں۔ نمبر 6، تئی ہیالا من چاہ ورگا اوں، من فار ایگزامپل چاہ ورگا اوں، من ای وڑیں آوازے کشی، آہا، چاہ وشاں۔ گڑا کشے مردم چی گوشی؟ کشے مردم گوشی، ای بدتمیزی طریقہ ورگا ایں، ایشی ادب نئیں۔ بلے جیپین ءَ ایشی چی الٹ ایں۔ اگر مردم فار ایگزامپل ما ہوٹل ءَ شتوں، ای وڑیں آوازی نہ کشے نوڈلز ورگ ءِ ساتھ ساتھ، گڑا جیپین ءِ ہما ہوٹل والا گوشاں کہ ایشی ءَ مئے ورگ وش نہ بو، ایشی ءَ مئے چاہ وش نہ بو۔ تو اگر ہوٹلاں برو نا، تئی گوش کرباں، آ گوشی۔ بلے اگر مئے ملک ءَ ای وڑ بکنے، گڑا مارا چی گوشاں؟ ای بے ادبی، ای چھٹ تو پارے۔ نمبر 5، ادا نو چی لکھتا؟ نمبر 4 نا، جیپین ءِ توکا اگر تئی نمبر 4 بو نا، تئی یک چیزی ءَ یا کہ تو چارمی پوزیشن آتکے، گڑا مردم گوشاں ای انلکی، ای بدقسمتی۔ پرچہ کہ جیپین ءِ توکا مردم گوشاں نمبر 4 بکواسیں جو رقمے، ای مطلب انلکی مردمانی۔ اگر تئی آت تو مطلب بدقسمتی ئے، تو بدنصیبی ئے۔ گڑا جیپین ءَ جو ہستیں اگر لفٹاں تو روئے، نمبر 4 ءِ آپشن نی، تو ای فوٹوان توکا وا گندگا ئے، نمبر 4 ءِ آپشن ءِ جند نی، پرچہ کہ اودا مردم گوشاں نمبر 4 انلکی نمبرے۔ نمبر 4، منا نو کاپی گونے، من وانگا اوں، من وانگا اوں، وانگا اوں، وانگا اوں، انچو من واب کپتوں۔ من وھدے کہ واب کپتوں، گڑا مردم چی گوشی؟ ای بے حیائی۔ بلے جیپین ءِ توکا اگر تو بوپسے ہمے وانگ ءِ درمیانا یا پھر کار ءِ درمیانا، ترا گوشگ بی کہ ای باز بھئی ہارڈ ورکنگ والا مردمے، ای باز محنتی مردمے۔ نمبر 3، جیپین ءَ ٹریفک لائٹ ہستیں نا، اودا گرین لائٹ نی، اودا بلو لائٹ یوز بی۔ پرچا؟ اگر تو کراچی ءَ روئے نا، تربت ءَ خیر نیستیں، کراچی وڑیں جاگہے ءَ روئے، گڑا اودا ٹریفک تو گندے، اور ٹریفک ءِ سبرا اودا یکے سررینے ہستیں اور یکے زردینے اور سیمی جو ہستیں، سبزیں کلر ءِ، گرین کلر ءِ گیں۔ بلے جیپین ءِ توکا گرین ءِ جاگہ بلو یوز بی۔ تو زانے پرچا؟ پرچا کہ گرین اور بلو ای لینگویج ءِ توکا، جیپینی لینگویج ءِ توکا ای دوئینانی معنی بلو گوشگ بی، اے دوئینا بلو گوشگ بی۔ گڑا مردماں پریشانی بوتا کہ گرین بوتا، مردم گوشے بلو، بلو۔ گڑا سرکار چارتا اے گڑا بلو یوز بوگا انت، گڑا آبدا ایشی جتا بلو کتا۔ جیسے کہ بلوچی لینگویج توکا ما دوئینا سبز گوشاں۔ اے ادا انو سبزی، ایشیا بھی ما سبز گوشاں۔ کدی ایشیا گوشاں شوز، کدی گوشاں ایشیا۔ منی جیسے کہ سک مطلب ایشی سمجھا نیتی۔ کدی ما سبزینا شونز گوشی، شونزا سبز گوشی۔ نمبر 2، اگر ما برویں بازارا جو ریسٹورنٹ یا بنندی، نو ما تھنا ہوں اور ما ورگ ورگا ہوں، ما اکیلا فیل کنگا ہوں، ما بورنگ فیل کنگا ہوں، گڑا ما بور بی۔ بلے جیپین توکا تو ای وڑ فیل نہ کنے۔ اگر تو جیپین توکا جو ہستے ریسٹورنٹ یا ورگا ہے، تھنا فیل کنگا ہے، گڑا تئی کرا یک کارٹون یا دوتکی جو کرا ایر کناں تاکہ تو اکیلا فیل مہ سمجھے۔ جیسے کہ ای پکچر ءَ شما وت گندگا ہے، ایشی ءَ گوشگ بی اسٹپڈ کارٹون۔ نمبر 1، کٹ کٹ کافی و سجین ءَ وارتا۔ ای منی فیوریٹ، ای منی بیسٹ ای اور ما ایشی ءَ ہر وقت مطلب ورگاں اور وریں بی۔ بلے تو زندگی ءَ کٹ کٹ مسالہ دیستا یا کٹ کٹ مرچ دیستا، ای وڑیں مطلب چیزیں دیستا؟ نیستا نا۔ جیپین ءِ توکا کٹ کٹ ءِ بازیں طرز ہستاں۔ جو استی مئے کرا تھنا کاپیاں، اودا مسالہ ہستاں، دگہ چیز ہستاں، کٹ کٹ ءِ سک باز ٹائپس ہستاں۔ تو ای بوتاں مرچیگی مئے جو فیکٹس۔ چونیں جیپین، تئی کلا شریں، شریں ملکی، جلا کمنٹس بکن اگر شریں ملکی۔ اور دیمے ٹاپک ما ہمی وڑیں ٹاپک یا ببنائینی یا پھر دگہ وڑینی یا ہرچ وڑیں شما بگوشے۔ تو انو تک مئے چینل سبسکرائب نہ کتا تو پلیز سبسکرائب بکنے اور بیل آئیکن بجنے۔ پرچا کہ شمارا ای وڑیں ویڈیو ہر وقت ملی اور ما ہر وقت شما گما حاضر ہوں۔ دیمے ٹاپک کجام سر بی بی اور شما منی باز ہیلپ آئے، شما منی باز سپورٹ آئے۔ پرچہ کہ مرچاں ما ویڈیوز اپلوڈ کن گڑا شما دب کے شیئر کنے، دب کے ویوز میوز ٹائم پیدا کن۔ Thank you, subscriber بڑگاں تو ایشی واسطہ شکریہ۔ تو دیمے ٹاپک کجام سر بی بی ما سجنن سر بنائیتا تو گڑا آیاں بھی بچارے من چینل وزٹ بھی کنے۔ تو اللہ حافظ۔